بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كنرحب بجميع الأخوة المتابعين ديال قناة ليكسبير مرة أخرى في فيديو جديد. في الفيديو اللي سبقت وقفنا عند واحد لابليكاسيون في الدرس نتاع لو بيلون. غادي نكملو وغادي نشوفو أول حاجة في هاد الفيديو لو بيلون دو بلان كونطابل جينيرال ماروكان. كما شرحت في الفيديو اللي سبقت قلنا بلا ما داك لو بيلون اللي درنا له لا بريزونطاسيون قلنا بلا ماشي هذاك هو لو بيلون الحقيقي اللي كاين في لو بلان كونطابل جينيرال، ولكن درنا حنا طابلو تقريبي لو بيلون غير باش نفهمو. لا بريزونطاسيون تاع لو بيلون في لو بلان كونطابل جينيرال كتكون على هذا الشكل. طابلو فيه زوج ديال لي كولون نتاع لاكتيف وكولون تاع الباسيف. عندنا لاكتيف كاين لي كلاس نتاع لاكتيف، عندنا اكتيف ايموبيليزي، اكتيف سيركولون اور تريزوروري، لا تريزوروري اكتيف. في لو باسيف عندنا لو فينونسمون بيرمانون، باسيف سيركولون اور تريزوروري اي تريزوروري باسيف. وفي كل كلاس عندنا لي روبريك، par exemple immobilisation en non-valeur, immobilisation incorporelle, immobilisation corporelle, etc. Ou chaque rubrique كتلاقاو les postes, par exemple les frais préliminaires. Donc la présentation générale نتاع le bilan في le plan comptable général كتكون على هذا الشكل. يعني الا بغينا نديرو طابلو تقريبي لو بيلون غادي تكون على هذا الشكل. L'actif كيكون فيه actif immobilisé, actif circulant hors trésorerie et actif trésorerie actif. Ou le passif financement permanent, passif circulant hors trésorerie et passif trésorerie passif. هنا كنديرو le montant brut نتاع les actifs. هنا كنديرو les amortissements et provisions. وهنا كنديرو le montant net. Le montant net كيساوي le montant brut moins les amortissements et provisions. Donc هادشي كامل غادي نشوفوه في لي فيديو اللي جاي ان شاء الله. Remarque, le bilan est un tableau équilibré, c'est-à-dire total actif égale total passif. دائما le bilan خصنا نعرفوها، le bilan هو واحد الطابلو اللي équilibré. دائما لو توتال نتاع لاكتيف، لو توتال كيكون هنايا حقاش كنكومباريو لو نت مع لو مونطون تاع لو باسيف كيكونوا متساويين. يعني دائما خص منين نكملو لو بيلون تاعنا خص يخرج لنا ليكيليبر. Les classes de situation. Le bilan est un état de synthèse traduisant en termes comptables d'emploi et de ressources la situation patrimoniale de l'entreprise. هذه la définition اللي شفناها نتاع le bilan. قلنا le bilan هو واحد l'état de synthèse parmi les états de synthèse prévus par le plan comptable général اللي كيمكن باش يعطي واحد نظرة على لا سيتوياسيون باتريمونيال ديال لونتربريز. قلنا زعما يعطي واحد نظرة على لي زاكتيف et les passifs نتاعها. Cette situation est représentée par 5 classes parmi les classes du plan comptable général marocain. Donc, le plan comptable général marocain كاين des classes نتاع le bilan ou تاع la situation et كاين des classes اللي تاع le résultat, le CPC, le compte de produits et charges. في le bilan كنستعملوا les 5 premières classes, يعني les classes الخمسه الاولى في le plan comptable général من la classe الاولى حتى la classe الخامسه. هادو هما les classes نتاع la situation اللي كنستعملوهم في le bilan. La première classe هي le compte de financement permanent. La deuxième classe فيها les comptes d'actifs immobilisés. La troisième classe فيها les comptes d'actifs circulants hors trésorerie. La quatrième classe فيها les comptes de passifs circulants hors trésorerie. Et finalement, la cinquième classe فيها les comptes de trésorerie. Donc, هاد les classes كاملين بخمسة هما des classes de situation ولا des classes de bilan، يعني اللي كنستعملوهم باش نديرو la présentation نتاع le bilan تاع les entreprises. La règle du chiffre 5 est classement des comptes. Donc, قلنا la présentation تاع le bilan كتكون على هاد الشكل. باش نعرفو باش ما نتلفوش يعني لا ديستريبيوشن تاع لي كلاس في على لو بيلون كاين واحد لا ريغل
كتسمى لا ريغل دو شيفر 5 اللي تسهل علينا واللي غادي تبقى تفكرنا فين كيكونوا لي كلاس يعني بلي نيميرو ديالهم. هنا في لو فينونسمون بيرمانون هو لا كلاس نتاع لي كونت دو فينونسمون بيرمانون هو لا كلاس نيميرو 1. L'actif immobilisé, la classe numéro 2. Passif circulant hors trésorerie, la classe numéro 3. Actif circulant, la classe numéro 4. Et trésorerie passif et trésorerie actif, les deux, هما كيكونوا في la classe numéro 5. دونك علاش سمينا هاد لا ريغل دو شيفر نيميرو 5 حقاش هنا بحال اللي كنرسموا لو شيفر 5. دونك كنمشيو من لا كلاس الاولى لا كلاس الثانيه لا كلاس الثانيه للرابعه الرابعه للخامسه الرابعه للثالثه والثالثه للخامسه. دونك هنا بحال اللي كنرسموا لو شيفر 5. دونك غير باش نعقلوا على لا ديستريبيسيون تاع لي كلاس على لو بينو. هنا لو كلاسمون نتاع لي كونت في لو بيلون كاين se fait sur la base d'une règle qui s'appelle la règle de liquidité. يعني سيولة هنا لي كونت اللي كيكونوا الفوق في لاكتيف immobilisé كيكونوا موان ليكيد واللي كيكونوا لتحت كيكونوا بلو ليكيد. باغ اكزومبل كتكون عندك واحد ليموبيليزاسيون، هنا ناخذوا واحد ليموبيليزاسيون كالكونك وهنا ناخذوا باغ اكزومبل لا كيس. L'immobilisation est moins liquide par rapport à la caisse. Pourquoi? Parce que l'immobilisation, c'est quoi déjà liquide? يعني واش داك l'élément اللي عندك واش تقدر ترانسفورميه ديروا لا ترانسفورماسيون en argent directement يعني في الساعه كيولي لك فلوس. باغ اكزومبل immobilisation ولا لا كيس. immobilisation باش انك دير لا ترانسفورماسيون en argent راه ماشي ساهل، يعني خصك تبيعها وكياخذ داكشي وقت. ولكن الفلوس اللي كاينين في لاكيس غير كتمشي لاكيس كتاخذهم. يعني لو كلاسمون تاع لي كونت هنايا ما كاينش يعني غير اربيترير، ولكن كيحترم واحد لا ريغل كتسمى لا ريغل دو ليكيديتي. كنمشيو بلو موان ليكيد لو كونت لو موان ليكيد حتى لو كونت لو بلو ليكيد اللي هو اون لوكيرونس لاكيس. في لوت كوتي اللي هو لو باسيف عندنا لا ريغل ديكزيجيبيليتي qui كنمشيو بلو l'élément le moins exigible حتى l'élément le plus exigible. L'exigibilité شنو هي؟ انه لي ديت اللي على لونتربريز واش كيكونوا exigible بزاف ولا ما كيكونوش exigible بزاف. exigible يعني انها خصها تخلصهم في اقرب وقت، ولا الا ما كانوش exigible عندها الوقت باش انها تخلصهم. باغ اكزومبل ناخذ واحد لومبران بونكير هنايا ou واحد لا ديت فورنيسور باغ اكزومبل هنايا. لومبران بونكير كيكون لونتربريز كتكون عندها الوقت باش انها دير لها لو رومبورسمون. جينيرالمون كتكون ايطالي سور بليزيور زاني، يعني سي موان اكزيجيبل. لونتربريز عندها الوقت باش انها ترومبورسي لو لا ديت نتاعها. الوغ كو الا كنا في لي ديت فورنيسور جينيرالمون لي فورنيسور كيعطيو واحد واحد لا دوري اللي كتكون صغيره على عام، دونك كيكونوا بلوس اكزيجيبل بارابور aux emprunts bancaires. دونك هنايا كيكون لو برينسيپ ديكزيجيبيليتي كيكون موان اكزيجيبل لو بلو اكزيجيبل. دونك غير باش نفهموا مزيان كيفاش درنا لا ريبارتيسيون لو كلاسمون ديال لي كونت دو بيلون في لو طابلو نتاعنا. يعني هاد لو كلاسمون هذا ما كاينش، يعني ماشي الياتوار، ولكن كيحترم واحد لا لوجيك بيان بريسيز. Application. Reprendre le cas de l'entreprise chez Omar et établir son bilan selon les normes du plan comptable général marocain au 4 avril 2018. يعني لو كا اللي خدمنا عليها في لا فيديو اللي سبقت غادي ناخذوها في هذا الفيديو، ولكن غادي نحاولوا نرسموا لو بيلون selon les normes du plan comptable général marocain. دونك هذه هي l'application اللي كانت عندنا في لا فيديو اللي سبقت. Le 4 avril 2018, Monsieur Omar décide de créer une épicerie qu'il appelle chez Omar. Pour la création de son entreprise, il apporte une épargne de 400 000 dirhams en espèces. Au cours du mois d'avril, il effectue les opérations suivantes. Acquérir un magasin pour 200 000 dirhams,
acheter un vélo moteur pour 15 000 dirhams, acquérir les rayonnages et comptoirs pour 40 000 dirhams, constituer un stock de marchandises pour 130 000 dirhams. Par ailleurs, il décide de mettre la somme qui reste dans un compte qu'il ouvre à son nom chez une banque. Donc le bilan de l'entreprise chez Omar, كما درنا له présentation في la vidéo اللي سبقت غادي يكون le même ولكن les normes la forme تاع le bilan غادي تكون différente. لحقاش هنايا قلنا بلا ما خص نديرو la présentation تاع le bilan selon les normes du plan comptable général marocain. Donc le bilan de l'entreprise chez Omar le 4 avril 2018 هو هذا. Donc, encore une fois, on a les éléments de l'actif, les emplois de l'entreprise chez Omar, et on a les éléments du passif, les ressources, ou la nature des ressources de l'entreprise chez Omar. Donc, construction de l'acquisition du magasin de 200 000 dirhams, mobilier, matériel de bureau et aménagement technique, 40 000. Donc, le poste qui est le plan comptable général marocain, matériel de transport, le vélo moteur 15 000 dirhams, stock de marchandises 130 000 dirhams, banque trésorerie générale etc. 15 000 dirhams. Donc le total هو 400 000 dirhams. بالنسبة les ressources نتاع مسيو عمر كان عنده غير l'épargne privée ديالو يعني capital social ou personnel, en l'occurrence personnel حقاش دار la création tout seul يعني كان راسو. Donc c'est un capital personnel ب 400 000 درهم. وكما كنلاحظوا équilibre دائما كاين، l'équilibre دائما 400 000 درهم 400 000 درهم. لحقاش علاش l'équilibre خصو دائما يكون؟ لحقاش دوك لي ressources اللي كتجيبهم لونتربريز نتاعك راه منهم كدير لي زومبلوا كاملين، يعني خص دائما كتلقى l'équilibre في الاخر من كدير لا بريزونطاسيون تاع لو بيلون نتاعك. هنايا لي مونطون قلنا كنكومباريو لو نت بالنسبه لي زيليمون ديال لاكتيف مع لو مونطون ديال لي باسيف، لي زيليمون ديال لو باسيف. هنا لو بروت كنقصوا منه لي زامورتيسمون اي بروفيزيون. حنا مازال ما وصلناش مازال ما وصلنا للشيكه اللي فيها لي زامورتيسمون لي بروفيزيون. دونك لحد الان غادي نكتفيو غير بهاد لو كا. عندنا لي مونطون نت، دونك لو توتال خصو يساوي لو توتال ديال les éléments ديال le passif لحقاش le bilan est un tableau qui est toujours équilibré.